نی قائد نی رہبر نی دھڑکن استادا، نی قائد نی رہبر نی دھڑکن استادا، نی قائد نی رہبر نی دھڑکن استادا. لفظ ارانگام پٹوی تعریف نہ لکھی ہوئی، افز تعریف نہ محتاج، نیو سلما تا سرتاج، نیو سمیر شریعت نا قائد، نیو جمعیت نا علم نہ حاصل دولت، بخشن رب دا نعمت، آقا نا ہر فرمانے دوٹی ہلو کس قرآنے، غم خوار اسنی امتنا پابند اس ہر سنتنا، چہرہ و سنت زیبدارے کاٹو مزیبا دستارے، مثل تلاوت کارینا ایت صدر سبحارینا، نے تو شرف دا حاصل رے علم و عمل لا کامل رے، نیوس مخلص تقوادار، نیوس نمازی تہجد گزار، شاہن شاہ اس خطابتنا زیبا خطبہ امامتنا، لیڈر تیٹی عالم نی وقتنا ابن قاسم نی، انتن پاوی نا خوبی ایت لقب نے ایوبی، دشمن تا ہر سازش تا کیسا مقابل آتش تا، نا کہ اوقابی آخن کو نی اغلو کا دشمن کو، غصہ نہ مثل خاخرنا کسے تو افپاورنا، غصہ ٹھراتم کیسا کلام کیسا تغے دشمن تا حرام، دین اسلام نہ کیسا دفاع وقت نہ فرعون کن موسیٰ، حق کے پاسا نی حقا ڈٹ کسلو کسنی حقا، پے کرنی اس ہمتنا ان پاوینا جرعتنا، خل پس وقت نہ تنکیتان دشمن تانی دھمکیتان، نیا ہر کس حیرانے دشمن نہ کی پریشانے، نئے کی خلی سے نیچا سر نئے کی وہاں ٹیتا کا سر، اے تیرا لالچ ڈالرنا وڑ وڑنا پینا فرنا، سمجھ رہی مانے سودا او تو کرو اننی آمبا، تپس او حمدہ دے رے مفتی محمود نا شیرے، مفتی محمود نا کردار اسک روشن دے آمبار، حمد صاف نامازی انتس کرو اے دانیازی، او دے ملا مایوسی چلت وہ نا چاپلوسی، کسے اللہ تے عزت تنن کا پگ کس ذلت، ناکام افتا ہر کوشش ذرہ ذرہ مسن مش، خلق کرپشن نا الزام مسر بے وس او ناکام، نا کے گرفتاری کن کھیپ بنن کا پگ نیانیب، پاکے صافے نادامن افق افتو ہچ آپشن، دے تو گرفتار کیرو امر دونوں افق افتو جگر، جاہل آزم نا یاراک مذہب دینام بیزاراک، مرزائی تا غم خواراک آئینہ او غداراک، مننگ کا پسنانتا او تو برابر ہچ مشتا، خیرات کے والک عمران قائد نتانا مشتان، خیرات کے والک عمران قائد نتانا مشتان، پینر سیاست دانم باز کلن جتائے نا انداز، کسن ہندا سیاست دنیا نہ بس چاہتے، لیکن جتائے نا سیاست دین نہ راہے نا سیاست، خاص نظام اسلامی اللہ ناصر نا حامی، گلشن نا مجھ پھلاتے نیکی اسیٹ اس پھلاتے، نی اس پھلاتے چی گلاب نا افکس سے دونوں جواب، نی اس امام سیاست نا لاسانی فراست نا پن ہر جا تالا نے چائک مچا دنیا نے، تینا سے یا بیگانا ہر کس پائک مولانا، قائد نانن دیوانا نی شمانن پروانا، قائد نا شہدائیون رندٹ نن نارائیون، نا کردارا کے نفخر خواہ سنن تے ندتر،
قاری عبد الباسط نا زیب اسنی ہم نظماتا داد دعا کے سلامت نے اللہ پاک حفاظت نے خوانے قصص تاریخ نا مچ تعریف انت لکھوٹی عبد الواحد صدیقی تعریف انت لکھوٹی عبد الواحد صدیقی تعریف انت لکھوٹی عبد الواحد صدیقی